kulan waan oo wanaagsan daawadayaal meel ka soo duunida aad ka joogtaan waa mar kale iyo xubinteeni faaqidada waxaana qodobada wararkeena diirada aan ku saari doonaa dagaalka u dhaxeeya ururka Hamas iyo Israa'il ayaa marba mar ka dambaysay si xoogaysanay Israa'il waxay sheegtay 700 qof in ay ka dhinteen 2000 ay ka dhaawacmeen sidoo kale Hamas waxay sheegtay 400 qof in ay ka dhinteen inta ka badanna in ayadana ay ka dhaawacmeen dagaalkan ayaa marba mar ka dambaysay ka sii daraya waxa ka hadlay wadamo aad u farabadan kuwaas oo Israa'iiliinta taageersan wadamada hadlay waxa ka mid ah dalka Mareykanka madaxweynihiisa Joe Biden wuxuuna sheegay in arinta Israa'iil weerarka lagu qaaday ay tahay mid argagixisanimo wuxuuna sheegay in ay ciidamo farabadan ay u diri doonaan sidoo kale wuxuu sheegay in la hadlay militariga ninka ugu sareeya waa dalka Mareykanka wuxuuna sheegay sida ugu dhaqsiyaha badan waa inuu la hadlo dhigiisa dalka Israa'iil ee militariga wuxuuna sheegay ciidanka ay uga baahan yihiin wixii hubaa in iyadana arintaas ay ka wada hadlaan sidoo kale wuxuu sheegay Joe Biden in uu la hadlay qaybta intelligence ee sirdoonka asagana wuxuu sheegay in ay dhigooda Israa'il ay la hadlaan oo ay u sheegaan waxa ay u baahan yihiin iyadana Mareykanka ayaa maraakiib dagaal hadda wuxuu ka soo raray dalkiisa waxayna ku soo wajahan yihiin dalka Israa'il si ay garab ay u siiyaan dhinaca kale waxaa hadlay dalka Faransiiska waxayna sheegeen in ay Israa'iil garab taagan yihiin ciidamada hadday u baxdana ay hadda u soo dirayaan sidoo kale UK ayaa iyadana ka hadashay waxayna sidan oo kale iyadana oga hadashay dhinaca muslimiinta wax ka hadlay ma jiro kaliya markii laga reebo wadanka Iran oo sheegay in ay difaaci doonaan Hamas ayna garab taagan yihiin Turkiga ayaa ka hadlay laakiin sidii la rabay Turkiga ogamo unsa hadan dagaalkan sidoo kale dhinaca iyo carabta wax hadala lagama hayo iyo muslimiinta kalaba dhammaantood waxay galeen juuqda oo afka ayay gacanta saarteen Hamas iyo hadda Israa'il dagaal xoogan wuxuu ku dhaxmarahaya gudaha dalka Israa'il iyo ilaa marinka qaso oo halkaasoo Israa'iiliintu ay ku garaacayaan diyaaradahooda duqeyn aad u xoog badan ay ku wadaan masaajidka barakeysan ee Al-Aqsa barnaamijka waxaa igala qayb qaadan doona saaxiibkay kaptan Sirius oo isha ku hay kaptan soo dhawow saaxiib waan dhawahay kaptan dagaalkan aad ayuu u sii xoogaysanayaa waxaana marba marka ka dambaysa soo dhacaya update iyo dhimashada oo sii kordhaysa ee militariga Israa'il waxay hadda ay sheegayaan in ay ilaa 800 oo qasa ay hadda target gareysteen oo gantaal ay ku garaaceen ee waxa la arkayaa qiiqa iyo uurada oo hawada isqabsatay qasa sidoo kale waxa la arkayaa ee al-Az'an asqalan magaalada asqalan dalka Israa'il ayadana way gubanaysaa oo ayadana gantaalo ayaa ayadana lagu tumahayaa oo wax la dhacaya ee ururka Hamas ee bal nofa fahi in dagaalku uu sii kululaaday colaado waxa weey dagaalku maalay hadda aad uu sii kululaaday meelaha ugu darnaa ka socda waxa kamida magaalada Qasa kamida iyo magaalada Asqalan ee dalka Israa'il in Hamas waxay isticmaalayaan gantaaladii ugu badnaa xalay hadday isticmaalayaan 5,000 oo gantaal caawa waxa laga yaabaa inay isticmaalaan ilaa bari ilaa 3,000 oo gantaal inay isticmaalaan dagaalku uu kululaaday waxa weey ninka saba tactic iyo waxa weerar wuxuu hayuu la soo baxay in Israa'iiliintu waxay qirteen in laga dilay waa markii ugu horeysay ee dawladda Israa'il ay qirato in askarteeda laga dilay 10 iyo waxa weey 7 askari marka waxa weey markaas tiradaas waa la laabaynaa 10 iyo 7 askari Israa'iil oo qiratay waxa weey 500 oo askari waa laga dilay sidoo kale waxay sheegeen in 700 iyo 10 waxa weey kamid ah shacabka waxa weey Israa'iil la dilay qaarna inta aan leeg lala yahay yacni waxa weey gantaalada ay tuurayaan Hamas ee guryaha iyo dhismooyinka ay ku dumiyeen oo dhulkoodii laga soo qodilaya sidoo kale Israa'iiliinta maanta waxa weey wasaaraha Israa'il Netanyahu wuxuu booqday saldhig ugu weyn ee ciidamada cirka ee magaalada Tel Aviv ku yaala halkaas oo uu amar ku siiyay askartiisa in waxa weey magaalada Qasa ay dhulka dhigaan wuxuu kale oo sheegay in magaalada Qasa uu dhulka dhigayo in dadka shacabka magaalada Qasa degan inay iskaga baxaan oo wadamada dariska ay u guuraan ayuu waxa weey ugu baaqay Netanyahu marka dagaalku uu sii soconayaa ma fahantay marka wuxuu kaloo sheegay muxuu ahaa ninka la baxay afayeenka xarakatul jihad ururka la baxay waxa weeye Hamas ka barbar dagaalamo isna urur ama dhaqdhaqa kamid ah dhaqaayada gobonimo doonka iyo dalkii waxa weeye Falastiin la oran jiray raadinayo Hamas ka barbar dagaalama Fathi Shaqaaqi wuxuu sheegay dowladda Israa'iil in laga adkaaday si dagaalka loo joojiyo wuxuu yidhi Israa'iil waa inay qirato in laga adkaaday oo askarta laga laayay waxa weeye jab ku dhacay inay qirato askarta laga laayay inay qirato afayeenka
كاس او مايا وحوي و و و و ليدر كا ام قائد كمحوها حركه الجهاد اسلامي الجهاد وحصصها اسلامي الجهاد ها قدومي هذو يا ام هجامي هذا مركه وحوي دغالكم مالبا مالت كدما يسوسيات كان يا ان دلك مريكنك وحو شي اسرائيل انه بربر تاغن يحي ان مدحوينها دلك مريكنك جون بايدن وحو كامري محوها مركب كوين اي دياراده حنباره اي لو يقال ميليتري كاريا بدا من الترينينك وحوي دح تاغن دح وغنيا ان هلكاس وحوي او كدقاقه او وحوي او دوله اسرائيل او كعاوي دوقينتا لو هي غزه مركب مركب كاسكي وصور دقاقي بر إلا بري وحكسه وجهي هاي إن محوها حب حبها ذلك إسرائيل يحكسه وجهي هاي وحون الربعين وقعان سيو من ترجع إسرائيل مركب ذلك إسلام كا ولا هذا وحكه الإله ده مجرو مدحونها ذلك تركي أرض وقانو أري خفيفة وحوي كوع بريبة جرة أو يلي محوها مدحونها تركي وحون هاي وأين وحوي لا والله ضربوا رفاسين هنا حضان عن هلا إنه وهلا مدحينها تركيا شر جريد بكوها يا ما فهمت أوها يا واقع وحلي بوث إسرائيلس أنا فلسطينيس على السفر يبو ساقري على ساقرها يا يعني لا والله ضربوا وحوي ويكون رفاسين هنا لا والله ضرب دجال هذا كسر هذا ذلك إسرائيل جديسة يصير وكل وحوي دانت مارك غزة كسر هذا مارك ساق وها الله إن مدحينها تركيا يصير وكل هذا وهلا يا ساق وحوي لا والله ضربا وأين وحوي مسؤولية صارن أي احترامان dagaalkaas waxa way si degdeg ah u joojiyaan masuuliyadooda ay qaataan laakiin waxa si adag u hadlay laakiin saas ma laga baahanaa kaptan hadii hadalkaas aan kugu soo celiyo ee madaxweynaha ee dalka Turkiga ee sidii la rabay ogamoon saxadlin sax dhigiisa Mareykanka iyo markii loo fiiriyo ee dhigiisa kale ee dalka ee UK sida ay u hadleen si adag bay ma isa dhihin hal joojiyo dagaal laakiin waxay dhihin waxaan garab taaganahay Israa'il inta dagaalkan waa la gelinaa asagu Biden si toos ah shir u qabtay Leifa wuxuu dhahay Israa'il wax Alla waxay nooga baahan tahay yaa la garab taaganahay mana ahbu mid aan laga gabanayno marka arinta waxay ku tusay dhiranaanta uu Biden u qaatay laakiin wadamada Islaamka dhiranaanta Biden qaadan hayo ama maxan ku dhaha ninkii la dhijiray ee waa ingiriiska ama ingiriiska ama faransiiska sidaas oo kale nin dhiranaanta ay u qaateen nin qaato muslimi ma jiro arabti dhanayd ma ay saxadlin afkay gacanta saarteen eran ba kaliya si adag u hadash oo sheegtay in ay garab taagan tahay oo ay taageeray ay taageerayaan falastiin ha sidoo kale ururka loo yaqaano Hezbollah ee dadka Nuglan asagana wuxuu qaraacay gantaala ayuu dhinaca daanta bariga Israa'il kaga soo garaacay ayagana waxay dhihin dagaalka waan gelinna inta markii laga reebo muslimiinta kale wax heela ah oo maanta ay qasa u muujiyeen kama muuqata meesha marka ku soo kaptan waa runta in muxuu wasiirka arrimaha dibadda ee dalka Iran ba hadlay wuxuu yiri falastiiniyiintu waxay muujiyeen budhay geesinimadooda ayay soo bandhigeen marka cadawga is qabtaan in the face of the enemy erano asal isticmaalay ma fahantay marka waxa way dagaaladu hadda way socdaan Iran oo garab taagan tahay sidoo kale dagaalka waxa la filay dhawaan inuu ku soo biiro ururka Hezbollah ee uu hoggaaminayay loo yaqaan Nasrullah inuu ku soo biiro la filaya marka way adkaatay marka dalka Mareykanka yani waa loo ogyahay waa dalki waxa way Israa'il oo caasimadiisu ay Tel Aviv ay tahay wadanka ka dhigay way caasimada dalka Israa'il ka dhigay magaalada Qudus ka dhigay marka Mareykanka waa wax laga filay waa wax laga filayay hadda waxa hadlaya muxuu ahaa in guriga cad waxa way afayeen ku hadlaya oo wuxuu leeyahay dawladda Mareykanka waa in waxa way taageer dheer ay siiso US Somalia US to move carrier strikes on a group closer to Israel marka hadda asaas soo qorayaan in TV-gan hadda aan daawanayn waa TV-ga dalka Turkiga laga leeyay sababta aan u dooranay culada waxa way TRT worldwide waxaan u dooranay TV-ga Turkiga waa TV dhaxdhaxada hatta Al Jazeera waxa way oo kale ma aha iyo CNN ma aha TV-ga waxaan hadda u dul taaganahay inaan daqiiqad iyo saacad ula soconno weerarka waxa way labada caawa isku beegsanayaan ilaa barina waxa uu socon doonaa timinteena halkana ka wadi doonaa marka waa dalka Mareykanka wuxuu soo daabulayaa hadda soo qoray ilaa 5000 oo askari oo lagu soo qaaday markabka weyn waxa weeye badda Mediterranean-ka badana waxa weeye dhex hoganay yay u soo dhaqaajeen xagga dalka Israa'il si ay barri uga qayb qaataan waxa weeye ciidamada cirka ee dalka Israa'il ee markan qasab duqeynaya marka dagaaladu way socdaan marka ciidamada dawladda Israa'il waxay qiratay laba kun iyo 300 oo ruux in laga dhaawacay wadarta guud ee ciidamada shacabka marka la isku daro marka inagu waxa way waan laba laabayna 2300 meehe 2300 baa laga yaa ka dhaawacan waayo dhaawacan waxa geysanaya waa gantaalo marka dhismayaasha ku habsadaan way duminayaan xabad qofka yani waxa way muxuu ah gumiceed ee makuulkeed qofku ku dhacayaa ma wax la isticmaalayo waa gantaal dhismaha murku ku dhaco duminaysiisa dhul
تحرير ماشاء أو كذا عاي استعماليان فلسطينيين تو سيد يجوا الديار ده يجوا استعماليان مرة كذا زي كده بنيان اسمياشي فتك فلسطين يكون ولايان مرة يعني وحساقا إن إيه كذا وعن تي لوا كوني يصدح بقول لوا كوني يصدح هذا بقول وحويه تون جرب أنا الله بينا ما فهمت مرة وح والله مرة يقولين لوا تن إيه وحويه لوا تن كون يلح بقول الروح أيا كذا وعن تي سيد صح لوا صح وايد دولد إسرائيل جب كذا ما غيرته يهود ضد ترى هان يرويه وضد ما شاء الله لقى إلاريو وضد قال الله يعني وحوي فولك فولك آه يس أي كنا ما نكران لقى إلاريوه بعدنا وحمس مسوق جارن تاو حعدين يا أسكري إسرائيل مركي لقبته حماس أما فلسطينيين تو بقول أسكري أو حوي حماس أما فلسطين أي كسو بدشان مركي يهود يعني وضد قال إسلاء مركي وين قريان مركي ما شاء الله وين قريان ما دام ترى ويرتاعي وين قريان لو قياسه شن يتون مليون يدينهين يهود أدون كدافع كنا الوي مركي وي جرتها ما حكوا قدر يا علاضو يهودي واحد باللعبين إني هذا وحوي أي كقحان إن برجع لحوضن ما أنت وحكده على محوها مجال هذا إن ذلك مصر عاصمة الوادي الإسكندرية ومجال هذا الحيس وتاريخية بقردي وحوي أدون حكومة جري الإسكندريين الإسكندر نلا كسر بحجي هذا وركن صار دعية وحشيجة هي جرمل كلفتي سئن وتاجر وهذا جرمل كده حماس أكشن سوق على دولة جرمل عبارين إسا فعل هذا حماس بيكسر قرين ما فهمتي ومركا ومع مكرون وكا وهلا مكرون دامس اتاكس اكسبريس سولداريت وذ فيكتيم سمارت ماركو خوليه وحن بربر تاغن هي ددكا وحوي حماس وحيلين بو علي ليهي مخو مدحونا فرانسيسكا فرنج ستيشن اسرائيلي امان كاشوالتيس ان حماس اتاك ما فهمتي ددكا وحوي خساراده اي وغيسنيان ان مخو اها وخوليهي خسارده اي سو غادي وحا كاميدو كولي مواطنين يعني فرنسيسا او كنول دلكا وحا وي اسرائيل اي اي لا شيغاي ما فهمت سيده كلمه ميدو يورو واكا سمايد اي يو سمارت و سيده كلمه وحا وي عمبارين سيده كلمه بريتش فورن مينستر سمارت كليفري حماس اتاك اريما دودي وحا وي دلكا يو كي انجليزكا اسغون سيده كلمه ماركا وحا وي دلكا اسرائيل ودمدا وحا وي ري قلبيدك ايا ميشو كو بيراي وينا عمباريا عمبارين حالدون وي سقطا وكا وحا وي سمارت سيد ادق يرينا ها يليه وكم محوها قوله لكن ودمذا عرب كابتن ودمذا رفاني ويه كابتن وحان أقنا هاي إنه يهاي فلسطين أنت عصصنا إني ماشى الويست صح إسرائيل إنا يبتوق يسنس صح إنا مساجك بركة سنا صح ودينته الغشة صح سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام صح الى المسجد الاقصى الذي باركنا حوله لدهي صح وكان وح دفاعي مجر صح وحوي مسلمين تلوح الوح سوقي صح ولا بابين هي صح ودكت دباتي لو جيسني صح رجل بيتك ولي كم ان صحرن صح كمنان وحماشة مال ده اللي قدي فلسطينيين صح وحكى لي مجر صح ما انت مركي حماس تقال كان اي قادن صح او اي دور حب او اسرائيل اي دين صح رجل بيتك انه واك وصل قيلي صح هذا وجهه ده وحنا نقول هذا أخرين صح يو إس إيه وركز الشام كنوا أسكري صح يا هذا مراكب حتى يصارع وصارع قاتين صح جرمني وركز هذا صح إنه هالله صح وحال فرنسا صح وهالله صح يو كي وركز صح مذا ويورب ويك حلين هذا وقوة نقطة فين كذا أنا أنت كذا ورانه صح وهذا تلفزيون كهرتين ويل صح تدكي مسلمين تها صح وحسال لوجو هليلي أنت هالصقالة إسكو قرب صنها يان صح وحوية وضد مسلمين أو مرك هربا إسرائيل أي أمكن جميسنيس صح أو ديب كويس صح أو دجاح كود دجالمهي صح دك دجاح كود دجالمهي صح ويدك كمان تا رجال بيضون أسكو جرب صنايا صح إذا ما ضاد كونا أسكو درن كونا يكود بجيران صح وح مسلمة صح وما أنت جرب صنايا صح مجرو صح مسلمين تبوي وضد وي وضد كبدن صح مرك محان كم معنا كرنا وحن كم معناه كرنا ودمنا مسلمين تاعي فلسطين كهر رئيسان يو وحوي سين ودجن يو إنه ذو شيءين أيه وحوي لسود أحد جيم حوها إسرائيل أو أي كقطع ساعة إسرائيل فلسطين كقطعتي مركز سنة ويدا وضع ما أنتوا قدام إسكري كم إذا محوها بوليس كذلك مصر وحو توكتي أو مجال الإسكندرية كتوكتي الله بوا حوي إن مواطنو إسرائيليين أو ضل حسيال أو يكون توكتي مركز شعب كي يعني محوها عرفتوا وضع نوعس لكن ما لحظة ذي أيه على قطعيال نقضي ما لحظة أيه وحوي قال الجرينا سيدا دراد مركز وحوي أيه وحوي سأيسن دن أولهين خريبة لورد فاني وما لحظة وضع ماذا عرفته دنا كما إلىها عربنا ما أنت كوه جامين رجل ما لحظة إيه جامينية عرب من متلان صح وعلى قاتيال ونمان وحوي وشقة يمحو أهري قلبيتك نمان قد يدو ذكاه ذي كرمها نمان عرب نمد في عن كرنا معها تاريخ الإسلام كدي دبلو في رينا مجال ذو قدس إسلام عرب بايسكاري ويا ويمحوها
حن كانيت ماهد نبان كوا حوي أي دقي جري يعني قبيلة عربة أيوة حتى نبي إبراهيم ملك دقي سليمان داود وتجاي نبان وحوي عرب قبيلة عربة مش دقي نجري صح ما فهمتي مارك أصل أهان مجال هذا وحوي قدس أم جوريسلام عرب إسكالي صح مارك يعني نبان كوا نبان حنيا هالقصيبي ما أنت وورك وحشيجين إن مركب وحوي إسكريا وبوريسكا ذلك مصر ولا بد وحوي إسرائيل ده حساسة وكده اللي مقاله الإسكندرية إن وحوي دولة مرايك إن كانوا قلبت كدروا أي درامين مصر وحنون دولة مرايك كحجم ميسانية إذا ماذا ككابتن سدح بليون أو دولار بدروا بالسيء سوى حوي مرايك وحوي رفع له يقان الفلسطينيين تي مصر أي حران وفلسطينيين تنا يسون كحيسة كحيسة يكوي وحوي عرفت قليلا أما مصريين تشعب كل غير من الجهات ينقصوا سيفي وجوجيان أي ساعة وسمايان أو العقد على سدح البليون دولار بال نقل أنت ما بلان قاضي لما سين والله ويا واحد نقل أنت ماشي كتاعن صح هي دبعت هذا ماشي كتاعن صح هي مسلمة قوي أنت لما طيب تقول أنا سايق ولا تلعب في نقطين صح بيدن حتى واقع أرتع إذا مو سو أورورنا هي صح مراكبه كسرها صح حتى نو حولي هي إذا ككويني شعبك قحي صح جوجي هلا الله وحدك كحدة حدك كحدة عيان درد على المسلمين تهي ستا وليو ذلك مصر بقى ودرن سعودي وعلمي ودمنا عرب طول أنا وحوي مصر إن ذلك فلسطين حدود كلاه وجد ووضعنا عاس مركه وحوي وعد وجرماني سامري ذلك تركيا وحوي يا مارس والوالا هي إن مركي مدحونها تركيا خريبة الله دجا علي دورشة دخل خلو جري ودمنا عرب طنا دمير كذا وعركي محوها مدحونها تركيا وحجرب تاجم أونس جري وعركي ويسكج عب صدي ذل أول ما أنت وحوي في تو استعمالك را أما نيوكلير كوحوي عوام يقوى ودم نيوكلير هيستمعها وهدو حنا مدوية نيوكلير بس استعمالها هدي عرض مركب جربيشن هذا المسلمين ترى إنه واحد دولة عاو حد لهي صح ويقول ده هنجيب لهي صح ركالباتكو هرنت وين خرارة تقول لا ويسقابل لهي لكن سمرك لحد حادين بيجي لهي لحد حادين بيجي لهي يعني ميديشن ها يجي لهي صح لكن ركالباتكو مرك أركان مسلمين تي إنه سوى حد الجيل صح أرنا ما أنتوا ماذا عايز وسطك شدنا صح وحي سم يكنا فرب ضم بيسيه لهي صح أن كنا قلنا إسرائيل جوده هيد صح وحوش يا جيس وسارها إسرائيل صح إن وتجعل قاعدة دونه، تجعل كم الدم بس أو خلقل أو علص إن قاعدة مجال إذا غزة دول كلام مجال إذا قصة مجال إذا قصة صح وحوش أي وح إسرائيليين أو إير ذاتك صح إن يكجوران صح ويجودها كلام صح وحقوس أقاري وضم ماذا كله عمله كله قبل هذا كله صح إسرائيليين إن يأذن صح ويمشي كجوران صح وحنا كلنا عرفت وعده كمرة صح إنه قصة بل كذي قدون أو كذي قدون مال أنقولي قلت دون تمس بن إنه كذي قدون ها وبن أو كذي قدون صح أيضا سيدا أي تهونك سأود ليتنا أنت وحكيه لهي صح وحسكوا علينا هي إنه إذا ماذا سبيشال كا صح أمريكان كملي تريجا صح إنه كوسو فوليين ولي أو كرف عيسين هي ها مركا وحي وعد كم رهيا صح إنه رمان تهد بقو ولي بعد إذا ماذا سوى حلوش كيسين هي ديارض حس إنه مراكيب مركب كويني وحوي ملتري كاريا ها يا بده وحوي ملتريني كسر دقاقي ها ومركب وحوي لو قط على جري روش كمريكا كده يسكون دعان إنه وحوي وراح جعك وبحي أي كده القاعدة ديارض وخبره يسيره وخلي شين وخلي ها مركب كاسي diyaaradaha dul saaran iyo gantaalada loogu talagalay gantaala yaani qiso kale in lagu garaa ama waa gantaala loogu talagalay wadamada awood leh haday waxa weeye isku qaraarato nuclear la isku isticmaalo oo mareekanka naftiisa u yaabo in waxa weeye magaalada Moscow lagu dumiyo kale ama caasimada Shiinaha kale Beijing wixii loo isticmaali laha saldhigyadooda yaa la rabaa in waxa weeye mareekanka qasa loo isticmaalo dibka marka yaani marka loogu talagalay ma qiso kale inuu ka dagaalamo ma waa marka awalkiisa loo sameeyay inuu dif وكدفاع ذلك مريكا كا ذلك روش يجاين إنه كدفاعه أيه اللي اسمه مرك مركب كنوع عاسة هو كساو عروس وضع هو كساو حوي وخطر سام وضع أيه الله ربعين لو إني غزة غزة أو أيه ذا نبحر يا ريسان ها وح كسا مالك سا إيران لقى حدا إسرائيل ديار ذا اللي ماذا عرك كريه وكو فيلم إسرائيل مركب و إسكوب استعمالان مرك وح كتو سايسا تذاك ذاك كلا وح كتو سايسا على ضو إذا ما دي وحوي ذلك إسرائيل إيه أود الشجين جري شجين لها هود النذ وحوي حديد يبرب قوة حرام سيوجلع سنين بكتو سيسا إن سبحان الله واي ويلشة وحوي بحال كان يكسو بحال كان يكسو خرب كير كوتها ها ركض ك وح معنا يكسو دولا برشوت صح معه ها وح وحال بحال لو لهاي جري إسكاي ديفيد ده كده الحساش عارف فلامار صح وحوي وحي أي موتة كو حرام صح نيوان وبارك ومارك وح وطبالك حتى بارسي برشوت حوس عنا يمان قريه قفكو سود وحتى لتوجن كرا قريه أكياوت ها قريه
وحقبتين وضد كل شيء جمر كهري صح سيد لشعيب صح إني لبعتن سلك صح وعيدك إسرائيل صح إن إني ما كا أي عقتم مريان صح لكن سوورك حتى أبديت كأبدي حتى نوصل لعيب أفرتن بالشيء سلك إن عقتم مريان صح أي عقتك رفتين صح وحق الله لشعيب ما شاء الله لبكون صح وأسكري صح وحماس وسيدا سخاصة وطبرا صح أو كل ده قزم لدها صح إن أي جده إسرائيل أي جل صح وهذا أي كتر على ما هيامبا صح مرك إسرائيل أنت إسرائيل أنت واحد من الدجالك صح إن لوجود جبيه ولوجود أد لوجود جوريستي ولي بتاجيرهين أي ولي بتأد بيو تاجيرهين صح إيه وحنا هذا قياس هيا صح هدي رجال بيت أنا حرب بنا ككاميرا له صح وأي كلي ليسكود ديلا صح وحنا لنا لبا أسبوع صح أنا يسكود ديلا هنا إسرائيل صح وقعد نقول إجراء وتلاقي في كم الله عين ها نتنياهو بيسوق كم الله عين ها سيدا كم مغطى صح لكن سيد بعتد مش كتاج صح رجال بيت أصلا ويسوق جرب صدق صح مركا واحد مدة مسلمينته صح أنا أي جرب الآن أي مش أيكو يهين صح وأد أقول علني يهين اسكدا ايضا ايو وحلو قرب استاجي صح كليا حتى هذا البل وحكو تاجر ايوا يليهن صح مركا قبل جيت السيد محمد صح ما نو والبا هذا الكيدا عرب وناجي ما نو على عقلك يقدا عربي وناجي يا يا موغلا كيبا يا صوح خصوصا يا صح مركا تيدا كلا وحا كاغا درن غول درن ان لي غوليست وحا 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 قريا وحا لا مود 6 سنه اما 10 سنه ويرر نوع انو اسرائيل الى كنت وا كو باليد إلا دقالك يقول إنه استوى دعجل دقالك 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 سوريا سوريا ولا قبضت صح وإسرائيلين تقبضت إلا حتى أنا إسرائيل بقعدتك هاي حتى قعدتك هاي صح صح وحنا إسكالها سوريا وطنك إسكالها صح بروح إسكالها صح لكن إن عم ساردة صح تقال كاس صح أيوة قول بك كينن صح وإسرائيلين تلوج لوج بي صح وواجا وحيستين بحال كان يرك تانجي لوجو صح أجا كابنا كان تال كيرك تانجي لوجو صح كاس خلق دي ذي الرقعة إسرائيل هيستة ما يو حيس مصر بها هيستة صح صح مركا وحيس تانجي بالله أنت تانجي غير كاس هيستين صح مركا إسرائيل مركي تانجي ياشي أي صوتك عصي صح مال بنان أخو أنجيد لهين صح نما كان أوبيجا أي كسو جدبين صح يا وحيدك تان أنت تانجي بالله غور ركبة صح مركا مركو تانجي ذا أي صوت قاجين إسرائيل إلا صدح بقوله تانجي سكرب قليل صح وحلقو قراعي مركا أنت تانجي بالله غور صح بالله لما ما تود ولا جوبي صح مركا إسرائيل ويجب أن تقالك ويكتب صح كدبنا وحاد عضي إذا حدني نبدي بعد عضي صح مركا إسرائيل أيوة عرب تاعنا أي لدق على أنتي صح يا عربتي كقولي سوي ذي صح أقول حتى قيمنا كقفص قيمنا واحد يسكت دفاعي صح لكن غزة صح حماس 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 ها حماس نقول ترى هذا صح وحير أنا تاعي صح ما أنت إسرائيل وحي أي عقد أي مريان إلا صدح هي أفر مقاله صح وإسرائيل اللي تدكم بيكدجا صح إن كبدن تضربك بقول أوقف بأي وشك تاني صح إيه تضربكم بأسكني صح يا كلمة صح وحش يعني لما بكون يصدح بقول إني كذا وعمل ما وعمل وحبك مجرم والله وطن يضربه بقول وي وأنت ها وطمن لاب عفوا والله بالله صح أنت عسى عقدك مريم صح تلبيب ويقولي لي سه صح مجرم قرن تيارات وشقين هاي واللي قد يكره صح مجرم مال حبة أو مركب قصر حلكر صح مجرم سوق فرن وإسرائيل أي لهذا هو لغش قيناي صح دتك الشعب كنا منطقة وحن وحمر كهربا أو قلت لك إنه دجال قبسين بعدين رولك يختم صح إلا لبب مليون رولك كذا نرولك هوسوي لبب مليون أو شعبة صح يا رولك هوسليكلي صح وهذا رولك هوس زي كجرت صح وعند طلع عن يقعد جاور ما نسق البوح لو جينا يا صح مركا إن كبدن لبب بقوله أسكري صح هو خاص كأطبر سبيشال كا صح وعند ماذا وحلو يقعد نبل قوة قعنت اللوت هاجو شيشك صح شاب صوتر كا صح حماس بقى عاقل قلت أول خزن كراتيجي كفوجنا الله بري ها يا عقد الأمريكي وحي موجي صح ما يلوك عوالة لقى صح أيضا سيدها أي تاي صح وحماس أود للي يا أي لسه بحضي صح رجال بيتك وحا وسكت لدعي صح هدي أدقال كان قصير في ستان أم هذي ويدان صح مقع إسرائيل مجرو صح لما أنت التليفون بيكو صور وضعين صح نقل إجري نتنياهو نتنياهو وضعي ها إسوغاري وهم بقفوا فرط عبد صح صح ها صح مرك هذا وماشى ال USA كسر رقاج سايشان تكونوا أسكري صح أي صار رقاج هذا بده كوسو صار صح صح
مركب وحان لنا هاي نما كلا يراد حماس صح أما فلسطين صح هرت تقول بارلان صح ويقول سين إلهي هالجو لكن سكر مالي قرب ما قرب ما هيستم قرب ما هيستم قرب ما هيستم مركا وحن إلهي كرجيني نه صح إن أي هلان صح أصحاب الفيل صح سيدو كل أعضاء كله إن إلهي وحوي شمبرة وصدره شمبرة وصدره صح لك حاولت صح وقال لنا لك هذا كيو الدليل أو دياره وحوي كر رجع جبلك قصته ها صح كر قصوا رجع يكون بربان صح إلهي إنه مسلمين تا وقود وسيا قرب آمين تاس إلهي بنكر جيني نه آمين مركا كتر محبو ترلت ونسوق بقوي وحن كودر إلى ها مركا دولي دي سري الأورنجري تبرت هلا الله تسي إني سن تبر لهين بالله تسي ويا توبرك قدام بيسوا هل إسرائيل مريكان ما كلاه وهل دولة هل توبر هيسان أسكري من تيري مريكان كشالي وحوي واشنطن جو مالك أنت من تلفيف بتوار هيسا واحد وهل دولة مركا والله صعب جري إن كونتون صنع من لحدن صنع وير نوع أنا ما أنا أعرف بين حتى كيو عرفت ولم يهيب لأن دجالك عرفت إسرائيل لحدن يلحدي رحمري وكدنا يهيب لأن مركا إسرائيل وحوي واجب طي إن إياك أنا وحوي جبك الوان قرن دونا وحلين إلهي وحوي هل يجري تذكر مسلمين أنا وحلين هاي إن هو هأورك حماس الجبني مدونك أسود دعية بين الله كريم ساسا لأن أسود دعية دوضيال انت هينك تسوق بقوينا مغالغ شهر قرية أسحبتين لو ذا كومنتيك خاصك صغرى